আরশের সামনে সিজদায় পড়ে কাঁদবেন নবী যারে যার মাফ করে দাও গো মাওলা উম্মত আমার গুনাহগার আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ ওয়া আলা لقد صدق الله ورسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله صلى الله على محمد صلى الله على وسلم صلى الله على محمد صلى الله على وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب السلام عليك السلام عليك আপনাকে